جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائم شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگی مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی اکتوبر ماہ ءِ 12 تاریخ انت و 2023 سال انت۔ اکتوبر ءِ 12 و سال 2023 و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ جی، پنچ شنبے روچ انت؟ سے شنبے روچ انت۔ مرچی سے شنبے روچ۔ سے شنبے روچ انت۔ اور مڑاہداراں، اصلا برے برے مردم ہنچو بھی مانگیشی، شے مانگیشی کے سبب ہمیش انت کہ گوشی منی گڑیال ٹیمبا نہ نا۔ نو گڑیال چون ٹیمبا نہ، پرچہ ٹیمبا نہ کہ بلکنا ما دوشی آگاہ بوتگوں ہمے ہاتری کہ پمشکا گڑا واب نہ کپتگوں، کمکے نادراہیانی سلسلہ ءَ، گڑا پمیشکا من چو کمکے چو گڑمنجے آماچوں، بلے منا برداشت۔ جی۔ پنچ شنبے؟ جی، پنچ شنبے۔ جاوید گوشے کہ مروچی پنچ شنبے انت، گڑا باندا جمعہ انت۔ جی۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ دیوان ءِ بنداتی رنگ و دروشما کہ ما یک بنگپے ایر کنیں و یک بنگپے سر گپ جنیں۔ و دگہ ہم ترغیبی گپ جنیں، دگہ ہم ہدایتی گپ جنیں، دانکہ شما سرپدی بزورے اور پدا شمے ٹیلیفون کہ کاہاں گڑا ما ہم چہ شما چہ سرپدی بزوریں۔ و خاصیں رنگا ما لک ہزار وار منتواراں عبدالباقی جاپان ءِ، و ما لک ہزار وار منتواراں جنید نور شاہی تمپی ءِ، ما لک ہزار وار منتواراں سنگینی گوہار نازش ءِ، و ما ہمے رنگ و دابا کہ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا گوشدار انت واجہ حیدر ایں، و ما آئی ہم لک ہزار وار منتوار کہ آ ہم وتی قیمتی وہدا چہ وہد کشیت، وتی قیمتی ہم گوہر لالیں گپاں کاری مارا سر کنگے جہدا کنت۔ مئے نمبر انت 0852 411779 ءِ سرا۔ نوں ما کائیں وتی مروچیگیں بنگپ ءِ نیمگا۔ گوشنت کہ بادشاہیا وتی چک زانتکار و ادب زانتیا را دات و گوشت، منی اے چکا وتی گورا بر گوں، ایشیا را انچش کہ تو وتی چکا را ادب و سوج دئے، منی چکا را ہمے وڑا ادب و سوج بدئے گوں۔ گڑا چندے سالا پد، چندے سالا آئی ءِ سرا باز جہدے کت، بلے ہچ پہ ہچ و آ عالم ءِ وتی ہما چک ادب و زانت ءِ ہما سرٹلاں سر بوت۔ بادشاہ ءَ عالم مان ترینت و بلکنا ہبر و ہکل دات، ہبر و ہکل ہم دات کہ تو وتی ہما کول نہ سبزینتا، منی چک نہ وانینتا۔ گوشتی کہ اے گلزمین ءِ بادشاہ، ہبر چہ تو چیر نہ انت کہ وانگ و یا سر و سوج یکیں حساب ءَ بوتگ انت، بلے تب، ہوش و فہم دگہ دگر انت۔ پمیشکا تئی چکا ادب نہ سکت و تئی چک استیں ہما وتی ہوش و فہما کہ آئیا اے چیزانا نیاورت۔ پمیشکا زانتکار گوشاں، تلاہ و نگرہاں گندے قطارا، تلاہ و نگرہاں گندے قطارا، چہ کوہا ہڈ بنتیں، چہ کوہا ہڈ بنت نئے چہ تلارا۔ چہ کوہا ہڈ بنت نئے چہ تلارا۔ او سہیل انت رژن دنت یکیں حسابا، او رجیت پوستے و دگرے چو پلارا۔ مڑاہداراں، راستیں ہبرے کہ ہرچی ادب زانتی و اے مردم کہ استیں ہما ماحول ءَ چہ سکے و آئی ءِ لہتیں چیزاں کہ آئی ءِ بلکنا اڈاپٹ بنتیں۔ انو غریبی ءِ چکیں، آ گڑا غریبی حرکت و سکنات کنتیں۔ اگاں سیرین و امیری ءِ چک بہ بی، گڑا آ سیری و امیری ءِ وڑا وتی ہما چیارا کنتیں، زندا ہما وڑا گوازینیت۔ نو آ سرپدیں کہ ما بادشاہی ءِ چکاں، گڑا ظاہریں آئی ءِ ہیلہ و ہنرسازی سک باز باں۔ و مرچی ما ادب ءِ سرا گپ جنیں کہ ادب بالاہ نسب۔ پمیشکا زانتکار و کواس گوشاں کہ ادب چہ نسب ءَ چہ باز بہتریں۔ اور نوں مارا یک پربندے نیمگا پدا کہیں گوش ما حال احوال بیں۔ اور گڑا پربند جاوید ءِ دست ءِ راست ءِ اشارہ ءِ سرا۔ دلگوش ءَ بھی جوانیں پربندے بکنیں۔ جی، وش اتکے مڑاہداریں گوشداروکاں، میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ تران کنگا ایں۔ اے ساعت و دمان ءَ شما پربند ءَ اشکنگا ات ئے، عبدالستار بلوچ ءِ ہدامرزی، نمیرانیں گشندہ عبدالستار بلوچ کہ باز آئی ءِ آواز ءِ توکا سوز مان، آئی ءِ آواز ترا وتی نیمگا چکیت۔ بلے نوں بیا کہ ما بگوشن کہ درونت چیارا گوشن، جاوید۔ درونت بزاں ہما عربی و پارسی ءِ درس و ہندی ءَ ایشی ءَ را سبق و انگریزی ءَ ایشی ءَ را لیسن انت، بزاں انگریزی ءَ ایشی ءِ نام لیسن انت کہ بلوچی ءَ درونتے گوشنت۔ و وانگجاہ و دربرجاہ ءِ سرجمیں کتابے ءِ ہر دربرگی بہر ءَ درونت گوشنت۔ بزاں وہدے کہ چہ یک نبشتہی و لبزانکی نکانے ءِ وانگ ءَ نودربر چیزے درونت دربرنت و آئی ءَ درونت گوشنت۔ اگاں ما وانگجاہ ءَ دربر یا وانگجاہ ءَ یا دربرجاہ ءَ یا شاہ دربرجاہی ءَ میتھس، کیمسٹری، فزکس، عربی و انگریزی کتاباں بچاریں، گڑا آیانی تہا ہم درونت بنت و درونت یک کتابے و درونت یک کتاب و استادے۔ ہما اڑ داتگیں راہ ءَ گوشنت۔ درونت یک کتاب و استادے ءِ ہما اڑ داتگیں راہ ءَ گوشنت کہ وتی نودربراں وانگ و زانگ ءِ منزل ءَ سر کننت۔ و گندئے اگاں درونت بزاں استاد و کتاب ءِ اڑ داتگیں راہ ءَ رد بہ بیت یا ہراب بیت، گڑا نودربر چہ وتی منزل ءَ یا منزل ءِ راہ ءَ گسر بنت یا گڑا یا گڑ و منج ءِ آماچ ہم بنت۔ و پمیشکا ہر کتابے ءِ گوشنت کہ پمیشکا چارگ بہ بیت کہ ہرچ کتابے کہ ما وانگ ءَ ایں، ہرچ کتابے کہ ما آئی ءَ را چے کناں، چارن ءَ پہ درونت ءِ ہاترا یک ہاسیں پٹ و پولی ءَ پد گڑا اے ہڈ دیگ بوتگاں۔ وہدے کہ میڈیکل سائنس، انجینئرنگ و ایندگہ ہر زبانے ءِ درونت تیار بنت، گڑا ہمے سک باز چارگ لوٹنت۔ ما سرکاری ادارہے ءَ یک ہاسیں ہما گلے بزاں یک ٹیمے ہمے درونتاں چاریت کہ آیانی تہا ردی ہست یا اناں۔ زاناں کتاب ءِ درونتاں چد و گیشیں شری آرگ بیت یا کہ اناں۔ ٹیلیفونی ہوار کناں، بنداتی کال کہ چہ کجا چہ گوما ہمراہ داری کنگا انت۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبدالباقی جاپان کہ مارا باز وشی بی کہ شما مارا ٹیلیفون کنے و باہر زورے وتی قیمتی وہدا چہ وہد کشے اور مارا وتی قیمتی سرپدیاں گوہر گالاں درشانے پہ دیوانا اور مارا سک باز وشی بیتیں۔ سلامت بات ئے سر، مارا ہم وشی سر، سک باز وشی بی کہ تو سر تو مراگش کنے کہ 3 بجہ کہ سر بی میں 3 بجہ سر میں انتظار کنے کہ قدیر صاحب جی، جی۔ مطلب شنگ کہ مراگش کن اور مارا باز سرپدی دی پرچہ کہ ما شمارا وتی یک استاد سر لیکیں۔ جی، جی، سلامت بات ئے، ہست بات ئے مجتی۔ اور بہرحال مارا ہم باز وشی بی اور ما ہم شمارا وتی استاد لیکیں۔ ما یکے دومی ہر سکارنگے عمل توکا ایں۔ بہرحال، اے شمئے مہر و مہروانیاں۔ اور زندگ بات ئے، ہست بات ئے۔ مرچی ما ادب سر گپ جنگا ایں، انچو کہ ہما بادشاہ وتی چکارا دات، بلے یک انچیں چیزے، یک انچیں دگہ چیزے کہ ترا آ گون جنت، ترا نیلی، آ تئی آئی ءَ گوشاں ایگو انگریزی ءَ۔ یعنی ہما ایگو تئی نیلی، ما بادشاہی ءِ چکاں، بادشاہ وتی چکارا دات، بلے آئی ءِ چکا ادب نہ سکے، ایشی جند ءِ چکاں سکت۔ جی سر، چونائی گپ ءَ انچو گوشاں کہ ادب بالائے نسب۔ جی، جی۔ ادب سر، ادب و اخلاق ہما شریں چیزیں کہ آ مردم ءِ توکا سر ادب کہ بو، اخلاق بو، زانت بو، آ سر ہچبرانی ہچبر مطلب شنگ کہ ناکام نہ بیتیں، ہر وقت کامیابی توکا روتیں۔ اور زیادتر ما کوشش بکنیں کہ لوگ ءِ توکا وتی گونڈویں چکانی دیما دگہ مطلب بدکلامی، دگہ چیز، دگہ شا وغیرہ مطلب ایکسٹرا چیز آئی دیما اگہ میاریں اور شریں شریں ادب و اخلاق بھی سکاریں۔ اور کوشش بکنیں کہ گونڈو سر کسانیا چی ادب سک باز سکی۔ تو آئی دیما خدا نہ خواستہ یک مصلی بزورے، پچ بکنے نماز واسطہ، گڑا آ چی کشا لازم گندی کہ پت منی ہر وقت نماز آئیں، گڑا آ کشا چی سر اوشتی تو ہما نماز سیٹ کپی۔ ایشی مطلب گپ مول مراد شی کہ گونڈو ہر چیزے کہ گندی آئی را سکی۔ ادب یعنی کہ ہما آئی ہمراہ گوں آ گڑا سر شریں وڑیا ادب و اخلاق سکی۔ اور اے گپے سر من گوشگ لوٹاں کہ گونڈو سر ترا ہر وقت، ما سر گونڈوے بوتا۔ تو ما ہر وقت موٹر سائیکل اڈ کتا۔ نجیب اللہ ٹوکی ہر وقت موٹر سائیکل اڈ کتا۔ برے وقت ما کہ لوگا شتگاں، گڑا ہمے گونڈو ءَ پانا زرتگاں، تو ہمے موٹر سائیکل ءَ دست ءَ کتگی، مطلب نٹ ءَ پچ کنگ شروع کتا۔ تو گپ مول مراد چے کہ گونڈو ترا ہر چیز ءَ بگندی، ترا ہما وڑ کن، نماز ءَ بگندی، نماز کن، اور ادب و اخلاق ءَ ترا بگندی، ما ادب و اخلاق سکی، ما کوشش بکنیں کہ ادب و اخلاق بسکیں، اور چکانا وتی ہم ہم درونتا۔ بالکل، باز وشیں گپ اتاں، باز شریں جوانیں گپ اتاں کہ ہما کار کہ تو زانے آ دیمروی کارے، آ تعمیراتی کارے، او چکے دیما ہما کارا بکن، چکے دیما یعنی غیر اخلاقیں گپ مجاں، او غیر رسمی گپ مجاں، غیر چاگردی گپ مجاں، او ما بوشاں کہ ہما کہ ادب ءَ چہ ڈن آں، آ حرکت و سکنات منا و ترا کنگی نیاں۔ بلے ما نندیں وتی چکانی دیما، بلکنا ہما کہ نشئی ساز سامان آئی ءَ ہم کنیں، او زاہ و بد و رد ہم کنیں، جنگ و دعوا و فساد ہم کنیں، گڑا چک کجا ادب زوری؟ باز جوانیں رنگے تو مارا سرپدی دات۔ سلامت بات سر، من طرفا چہ کلیں گوشداروکاں ریڈیو پاکستان ءِ سجیں سر آر جے آں، سجیں سر کارندہاں درستاں من ترا پر مہریں سلام۔ جی، ہست بات ئے، سلامت بات ئے، زندگ بات ئے۔ عبدالباقی جاپان کہ مئے گوما ہمراہداری کنگا ات۔ باز جوانیں گپے جتے، باز تعمیراتی سوچیا گوں بندوکیں یک گپے یا ترانے کتے کہ ما وتی چکانی دیما ہچبر ہما حرکت و سکناتاں مکنیں۔ گڑا ایشی مقصد اشیں ما وتی چکارا ادب دیگا نہ ایں، بلکنا ما وتی چکے دیما، تئی ہمساہگ کیتیں، وتی زبانا نرم بکن، وتی زبانا انچیں وڑیا گپ بجن، دانکہ گوشی انچو سخت ہم مبو کہ مہلوک چہ تو چہ نفرت بکناں، و انچو نرم ہم مبو کہ مہلوک ترا لگت بدیاں برواں۔ مقصد میانہ روی، او گوں مردماں شریں زبانا، قولوا للناس حسنا، گوں نرم لہجہی و نرم زبانی گپ جنگی۔ نوں اے وتی چک ترا ہرچ پلیٹ فارم ءَ ہمراہ کنگی و ہما سوسائٹی ءَ نندگی ایں کہ آ گرانیں و سنگینیں و سکیں شریں مردماں و گران و سنگینیں مردماں و مہذبیں مردماں، گڑا ہماہانی دیوانا یقیناً، یقیناً شریں گپ بی، گڑا ہمے چک سکتیں ادب، ہمے چک سکتیں گپ، ہمے چک کسیں اخلاق سکی، گڑا زندے راہ و رہبند ہمیشاں۔ مرچی باندا ما گندیں کہ چک زاہ و بدا کپتگاں، قصور چکے ہچ رنگا نہ ایں، بلکنا اے قصور مئے ماتانی ایں، اے قصور مئے پتانی ایں، اے قصور مئے چاگردیگ ایں۔ و جہد ہمے بکنے کہ وتی چکانا ٹیکنیکل نیمگا بیارے، وتی چکانا فنکاری نیمگا بیارے، آہانا فن بدیے، دست ہنر از گنج پدر بہتر است۔ و اگاں آ باندا روچ نوکری گیت یا نہ گیت، بلے آئی ءِ دست ءِ ہنر ہست ایں، آ دست ءِ ہنر آئی ءَ را گون ایں۔ یک زہگے ءَ را ہمے جست گرگ بی، ہمے جست کنگ بی کہ تو نشتہ گلے آک گلے گونے ہمیشی شر کنگا ایں۔ گڑا یکے گوشی، اے و کارے نہ، گوشی، ما اے فنا سکگاں۔ پرچا؟ اے منی پت و پیرکی یک فنے، بلے منی پت و پیرکان دگرانی نوکر بوتگاں۔ مرچی ما یا روچی ما ایشی کہ سکیں اور ما اے جہدا کنیں کہ ما ایشی مالک بہ بیں۔ گڑا ہمے چک رودیت و مزن بیت، آ یک شریں گل و ہاکے، ہما مٹکا و ہمے کہ چیزاں کہ شر کناں، اے بلاہیں ٹھیکہ دارے بی، او ایشی کرا چچو مردم کیت کارا۔ گڑا یک رندے یکے ہمیشی کرا کیتیں کہ تئی مٹیریل شر نیاں، تئی مٹیریل مارا دوست نہ بوگا ہاں، لہذا ما وتی مٹیریل واپس آورتگاں، مٹیریل پیش داراں واقعی خراباں۔ نو بازیں مٹیریل باں، ہشت باں، ہمے کہ فٹ پاتاں ہیر باں، او ہمے کہ لوگانی گیٹانی دپا ہم جنوک باں، او گلے کار سک باز ایں نا، کہ ہما چے گوشنت، ہشت ہم جوڑ باں کہ سارتیں علاقہاں گیشتر، پدا ہمے ہشت ءَ را پچاں، ای ہم گلے سرا جوڑ بی۔ گڑا ایشی کہ بارے بیارے کارنتے، گڑا وتی ہما کہ آئی ءِ نوکر انت، ہما کہ آئی ءِ کاردار انت، ہما کہ آئی ءِ میکینک انت، گڑا آہانا لوٹائینیت۔ گوشی، اے شما چیا ایشی ءَ چون بنائینتا؟ گوشی، واجہ چون بنائینا ایشی ءَ؟ او اے ڈول بنائینا۔ گڑا وت نندی کہ ایشی ءَ را اے ڈول نہ بنائینا، ایشی ءَ را اے ڈول بنائینا۔ گڑا بنائینا دے اے حیران بن کہ تو چون زانے؟ آہ کاہلی کتا نا، گوشی، ایشی ءِ واسطہ انچو وہد پکارے، ایشی ءَ را اے ڈول بنائینا۔ گوشی، ما اے کارا کہ کنگا ہاں، پیسرا ما ہمے کار سکتا رندا ما کنگا ہاں۔ اے یک بلاہیں سبقے کہ یک کارے کہ ما کنگ لوٹیں، پیسرا ما آئی ءِ بارہ ءَ وت و بزانیں۔ ما کہ وت آئی ءِ بارہ ءَ نزانیں، گڑا ما چون آ کارا سکیں، گڑا ما چون آ کارا کنیں؟ یقیناً ما گڑا بدزن بیں، و یقیناً ما گڑا نزانیں، گڑا یقیناً ما پرشت و پروشیں آماچ بیں، ما سدیں۔ گڑا ما ہچ نہ سکیں۔ عبدالباقی جاپان پدا گوں تئی دل دل ءِ جہلانکی ءَ منتوار ایں کہ تو اتکے دیوان ءَ باہر زرت۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال بیں۔ 0852411779 ءِ سرا بے حال مہ بئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، اے ساعت و دمانا کہ منی دیما میسج اتک و ساڑی بوت، گڑا احسان آسکانی ءِ، احسان اللہ آسکانی ءِ چہ آسکانی بازار تربت ءَ چہ ما واجہ ءِ گوں دل ءِ جہلانک ءَ منتواراں، بلے مرچی احسان اللہ آسکانی تو مارا اے سرپدی ہم دات کت کنے کہ توار چونیں ماں ریڈیو ءِ شمئے حد و ابیلاں، پرچہ کہ زیکیں روچا دیوان نہ بوتا، بلے آ دگہ روچا کہ دیوان بوتگ ات، گڑا تو ہمے گپ جتگ ات کہ مئے کرا کمو گژ گژ ءَ انت و سہبی توار صاف بوتا، بلے مرچی تو گوشے کہ السلام علیکم قدیر واحد، من احسان اللہ آسکانی چہ تربت آسکانی ءَ میسجاں اوں۔ من اے وہدے نشتگ و ٹی وی ءِ ہمراہی ءَ ریڈیو ءَ دلگوشاں۔ جاوید، دو سوب کنگ ءَ ایں۔ ٹی وی ءِ ہمراہی ءَ ریڈیو ہم گوشدارگ ءَ ایں۔ او دل گو، اچھا، ٹی وی ءِ ہمراہی ءَ بھی دلگوشاں۔ پرچہ کہ ورلڈ کپ ءِ لیب انت۔ بلے، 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 جی ہو۔ ورلڈ کپ ءِ لیب ہم بوہگ ءَ ہاں۔ اور ریڈیو ءِ مراگش بھی چالو انت اور پروگرام باز وش انت۔ گوں شمئے گپاں اور منی سلاماں بدے تمام بلوچ راج ءَ۔ احسان اللہ، چہ آسکانی ءَ چہ آہگ ءَ وتی قیمتیں وہد ءَ چہ وہد کشگ ءَ اور لیب، جہانی کپ انی بوگ ءَ ایں، بزاں ورلڈ کپ کہ بوگ ءَ ایں۔ دوشی ہندوستان و افغانستان ءِ لیب کہ بوتگ ات، گڑا ہندوستان ءَ ہشت وکٹاں باج برت و ایشی ءَ چہ پیسریگیں شپ ءَ سری لنکا و پاکستان ءِ نیامجی ءَ لیب بوتگ ات، گڑا 345 ءِ ٹارگٹ پاکستانی ٹیم ءَ و ارزانی آئی ءَ را چیس اپ کت، بزاں آئی ءَ را کٹ ات و وتی دیم ءَ بزاں ٹیم کہ سری لنکا انت و سری لنکا ءَ ہم ما گوشن کہ سری لنکا ترا شاباش انت و یقیناً شاباش انت۔ ما دومی نیمگا اے گپا جنیں احسان اللہ کہ تو مارا اے گپے ہم حالا دات کت کنے کہ مرچی آواز یا توار شمئے کرا چون انت۔ مرچی جنید نور شاہی تمپی گندگ نبی و بانک نازش ہم آخری وہدا کیتیں و واجہ حیدر ہم آخری وہدا کیتیں، برے کاہنت برے نیاہاں، بلے بیائیت گپ بجنیں تانکہ ما چیزی بہ سکیں چہ شما چی۔ بلوچ گوشاں دگرارا تاوان بہ مدے، دگرے تاوان دیگ شریں ہبرے نہ انت۔ اگاں کسے اوژار و شیوار نہ انت ہم باید نہ انت کہ دومی کسے آئی ءَ را تاوان بار بکنت۔ ما گندیں کہ چاگرد ءِ توکا رد دیگ، ریپینگ و دومی ءِ مال ءِ پلگ و ورگ، اے یک انچاہیں گپے جوڑ بوتا و پمیشکا بلوچ ءَ گوشتا کہ دیگ ءِ دپ کہ پچ انت، کچکا وت حیا بہ بیت۔ راستے۔ پدا کرکٹ، احسان اللہ، من تئی گپ ءَ چہ یاد ات کہ کرکٹ یک انچیں لیبے کہ دل گوشی آئی ءَ را بچار و دیر ءَ ہم روتیں، بلے اے کرکٹ ءِ چارگ ءَ کہ آئی ءِ موومنٹ باز آنا، آئی ءِ چانسز آف ایکورنس ما گوشن کہ شش یا بالے شش گشتانا دور دیگیں۔ باز مردم اے گپا نزان، گوشی کرکٹ ءِ چنچو بالاں، گڑا آ گوشی کہ ششاں، بلکن کرکٹ ءِ شش بال نیاں، کرکٹ ءِ بال یکے، آئی ءِ چانسز آف ایکورنس، بزاں آئی ءِ باری شش رندا دور دیگ بیت۔ ٹیلیفون گوں من جڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ وش اتکے منی گوہار کہ تو اتکے۔ وش نام بات، چسا جوڑ وش، طبیعت وشی؟ شکر الحمدللہ، رحم، وش کت اللہ۔ اللہ وش بکن۔ مرچی سر بن گپ چی، مئے کرا توار یک بر گارا۔ آہاں، یک برے گار بوتا؟ جی ہو سر۔ چونیا چی وہدے چی ٹیم بی؟ چو پرچ؟ تقریباً 3 بجے پروگرام بندات کس مئے کرا گار بوتا۔ اچھا، بندات گار بوتا؟ تاکہ نیم تکی۔ عبدالباقی گپا ہا نوں پدا توار مئے کرا اتکگا۔ اچھا، عبدالباقی گپا ہا گڑا نوں توار اتکگا، جہل بوتا، برز بوتا، نوں چونے صاف ہیں؟ نوں شر سر۔ آہاں، شر بی بی۔ بچا، ما مرچی ادب ءِ سر گپ جنگا ہیں کہ یک بادشاہے آ، ہمے کہ گپ عبدالباقی جاپان جتن تو ہمے گپاں ہم جت کت کنے، و آئی ءَ چہ تو اے سکین ہم زور کت کنے، بلے بنداتی کہ مئے بنگپ ایں، آ کسیں ادب ایں۔ ما ادب چہ کجا چہ سکیں؟ او ادب سکگ ءِ واسطہ تئی فیملی ءِ یا تئی مات و پتانی یا تئی ہاندان ءِ یا تئی خاندان ءِ یا تئی ٹک ءِ یا تئی بولک ءِ یا تئی چاگرد ءِ سیادانی او ہما علاقہ ءِ چونیں اثرے کہ ادب ءِ گوما نزیکی آئی ءَ استیں کہ آ علاقہ چوشیں لوگ نیست کہ آودا بے ادبیں مردم مہ بیتیں، و چوشیں ملک نیستیں کہ آودا بے ادبیں مردم مہ بیتیں۔ بلے اے بے ادبی چہ وہدی ردوم زوریت و پیداک بیت و ودی بی، و اے کجا چہ ادب مارا رسیتیں کہ ما آئی ءَ را زرت کت کنیں؟ اچھا سر، باز ڈولداری گوں گپے کتا ادب ءِ سرا۔ جی، جی۔ اچھا سر، ما بچاریں کہ ادب چونہا کہ استیں چاگرد ءَ و لوگا کہ استیں ودی بیتی۔ وھدے تئی چاگرد ءِ مردم کہ جوانیں بہ باں یا کہ تئی لوگ ءِ پرورش کہ استیں شریں رنگے بہ بی، گڑا الما کہ استیں تو ادب، اخلاق، تمیز کہ استیں سکے۔ بلے مئے چوشیں، انچو تو گپ ات کہ چوشیں چاگرد نیست کہ آئی توکا کہ استیں بدتمیزی یا کہ بے ادبی مردم کہ استیں مان مہ بی۔ جی، جی۔ بلے شیخ سعدی منی کلا آئی یک قولے کہ بالکل۔ آ گوشی کہ من بے ادبانی کرا کہ استیں ادب سکتا۔ جی۔ بلے منی خیالا کہ استیں بے ادبانی کرا، آ کس وتی خیال لیکہ، بلے بے ادبانی کرا کہ استیں ادب سکت نہ بیت، پرچے کہ آ کہ استیں آ نزاں من نندگ، منی پاد آیگ کہ استیں یا کہ مردمانی گوما کجام وڑا ڈیل کنیں، یا کجام وڑا کہ استیں گپ و تران کنیں، مسترین و کسترین گوما۔ بلے ہما مردم کہ آئی توکا شعور، آئی توکا زانت، آئی توکا سرپدی است، آئی توکا کہ استیں ہما ادب و اخلاق جوانیں رنگے است، تو آئی کرا کہ استیں ادب و اخلاق سکت کت کنے۔ جی، تو جی۔ بلوچ ہم کہ استیں یک بتلے ہم گوشتا کہ انسان پہ ادب، ادب چہ زانگ، زانگ چہ وانگ۔ وانگ۔ تو وھدے کہ تئی توکا شعور، تئی توکا ادب، تئی توکا زانت کہ بہ بی، آ تو دومی مردمانا کہ استیں متاثر کت کنے چہ وتی اخلاق، چہ وتی ادب ءَ چہ۔ پرچے کہ انسان ءِ مستریں زیور کہ استیں اخلاق گوشگ بی، وھدے کہ تئی اخلاق کہ جوان بی، تو شریں کردے واہند بے، تو دنیا کہ استیں وت یات کن، دنیا کہ استیں نندگ ءَ پاد آیگ کہ استیں وت تلوسی، تئی گوما کہ استیں وت مہر کن، آئی مہر کہ استیں تئی اخلاق ءِ ذریعہ کہ استیں تو چکاں تو وت نیمگ ءَ با۔ جی، بالکل صحیح گوشگ ئے۔ گڑا یک رندے گوشاں کہ گوہار، کہ یک چاتے ءِ توکا ما اے قصہ ءَ دیمتر ءَ جنیں، بلے تو باز جوانیں رنگے ءَ گپ جت و ما ترا ادا تئی گپ ءِ گوما ما یک حدے ءَ تک تپاک کنیں، بلے پدا اے قصہ ہم ہمے تئی ہمے ناتپاکی ءِ سرا کہ تو تپاک نہ کنے، تو شیخ سعدی ءَ باید اے ڈول مہ کتیں۔ اے ہر کسی وتی یک فکرے، وتی یک سوچے، وتی یک سنچے، وتی یک لائقی یے، بلے بلے سر، مستریں مردم کہ تئی چاگرد توکا، تئی لوگ توکا مستریں مردم کہ اخلاق والا نا، کستریں کسے وت کسے تمیزدار اخلاق والا ما۔ جی، جی، چاہے جی۔ ہرچ دیوان، کسانیں دیوان بی کہ مزنیں دیوان بی، آ کسے ما لوگ تہا کسے اخلاق و ادب کسے سکگ بیتی۔ جی۔ چاگرد توکا چاگرد کجام وڑا انت، لوگ کجام وڑا انت۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے۔ وتی قیمتی وہدا چہ وہد کشگے دیوان تہا بہر زورگے۔ نازش کہ باز جوانیں، شریں، شوقیں، بہترینیں، یک تعمیراتی سوچے ءَ گوں بندوکیں، یک عاقبت اندیشی ءَ گوں بندوکیں گپ جنت اور باز جوانیں رنگے ءَ سرپدی دنت اور گوشنت کہ انسان ءِ وش رنگ تریں، انسان ءِ وش رنگ تریں دنیا ہیالانی دنیا انت و ہر کس وتی ہما دل ءِ تب ءِ ہیالاں روتیں، برے بادشاہ انت، برے شہزادگ انت، برے امیر انت، برے نیزگار انت و برے ملنگی مرید انت و برے عاشقیں پنو انت و برے کیا، ہرچ وڑا آئی ءِ دل بلوٹیت زندگی بکنت، بزاں آ وتی مرضی و مستری ءَ زندگی کنت۔ توری یک دمانے ءِ ہیالی زندگی یے بہ بیت، بلے آ گوں وتی وش رنگ تریں ہیال ءَ گوں زندگی ءَ وڑ وڑ ءَ کنت۔ اے ہمے ہیال انت کہ ترا بادشاہ ہم جوڑ کاں، اے ہمے ہیال انت کہ ترا گدا ہم جوڑ کاں، اے ہمے ہیال انت کہ ترا شعور، ترا ادب، ترا حوصلہ ترا دنت۔ اے ہیال باز جوانیں چیزے۔ اے ہیال ترا وتی اندرئے مردمے گوما نزیک کنتیں، کنیکٹ کنتیں، بزاں تئی ضمیرے گوما، بزاں تئی زردے گوما ترا کنیکٹ کنتیں۔ ہر وہدا ہرابیں کارا تئی زردے، بزاں تئی ضمیر ترا مکن کاں۔ بلے تو آئی گپاں گوش نہ دارے، تو آئی را کمار نہ کنے۔ آ تئی اندرے، تئی باطنے مردماں کہ آ تئی ہمراہ ایں۔ آ ہر وہد ءَ تئی ہمراہ ایں، آ ترا بار بار ءَ سکین داں شریں کارے و ترا ترغیب داں اوں شریں کارے۔ و ٹیلیفون گوں من جڑتا، حیدر علی وش اتکے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جی۔ جنید، آ جنید جان، تو وشے جوڑے؟ الحمدللہ، وش خیر ایں، جی۔ وش برابر ایں۔ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ شمئے کرا ریڈیو ءِ توار چون بوتا؟ بانک نازش گوشی نیم کہ گوستا نوں اتکا ریڈیو ءِ توار۔ جی لالا جان، مئے کرا ایف ایم ءَ 3 بجے 10 منٹ ءَ شروع بوتا، ایف ایم چالگا ایں، ماشاءاللہ، آواز بھی صاف سلگی پیدا۔ آواز بھی صاف۔ جی، جی، جی۔ گڑا ریڈیو ءِ برے برے مسئلہ بنت ایں۔ نازشی ریڈیو ءِ گڑا مشین چارج کٹتگاں۔ ہاں، بارو خیر۔ ہاں۔ خیر، چو ہم بیتیں برے برے سوری مردم خیال بھی نہ کن۔ بلے خیر، تو بگوش تو چے گوشگ لوٹے ادب ءِ بابت ءَ کہ ما گپ جتگ ات۔ یک بادشاہے وتی چک ءَ پہ ادب ءِ سکارینگ ءَ دیم دات، بلے آئی ءِ ایگو ءَ آئی ءَ را ادب ءِ نیمگ ءَ نیاورت، بلکنا بے ادب بوت و ہما بے ادبی سکت، ادب ءَ نہ سکت۔ جی لالا جان، درستیں ساری ما تئی طبیعت ءِ ہما سلامتی دعا لوٹی کہ اللہ پاک تئی طبیعت ءَ وش جوڑ سلامت بکن، اللہ پاک ترا شریں صحت بدا۔ آمین۔ اور ما کائیں سرحال ءِ نیمگا۔ جی، جی۔ اس کہ لالا جان، اے ادب و اخلاق پرچا انسان، ہما گونڈوے، ہما اولی ادب و اخلاق وتی مات و پتے ہما کرا سکی۔ جی۔ اولی ادب وتی مات ءِ کٹا سکی۔ جی۔ پرچا ہمے گونڈیں زہگا تو ہمے مات پت ہما ادب ءَ دیاں، ہما اخلاق ءَ دیاں، ہما ادب و اخلاق ءَ سکی۔ پرچا اے گونڈیں چکے ذہن ہما اسپیتیں کاغذ ءِ وڑا صاف ایں، ایشی ءَ ہرچ وڑ کنے ہما ڈول روت ایں۔ ہما ڈول۔ ہما وتی چاگرد ءِ سرا بھی ہما چیکاں گوں کہ ہما چاگرد ءِ ہما ادب چون ایں، یا چوشیں مردم بھی ہستیں بے ادب ایں۔ پرچا ادب ءُ اخلاق ءِ مردم کدی بھی گار نہ بی، آئی ءِ لوٹوک، آئی ءِ پجاروک سک باز بنت۔ جی، جی، جی۔ اور ہرچ وقت ما بایدیں ہمے کوشش ءَ بکناں کہ ما وتی ادب ءُ اخلاق ءَ بھی شر بکناں، پرچا ادب والا مردم ہر کس ءَ بھی دوست بیتیں۔ جی۔ ہما بینگ، ہما کہ ہما بینگ ءَ چو پرچی، ہما شیرکنی وجہ چہ ادب ءُ اخلاق ءِ مردم بھی انچو ازرکی لوٹوک بھی ہمے ادب ءِ واہند لوٹوک بیتیں۔ جی، لک منتوار، باز جوانیں گپ، باز سمجھداریں گپ، و یقیناً مردم ادب چہ لوگا چہ سکی، پرچہ کہ سیڑھی اولی تی لوگ ایں۔ و دومی، انسان ءِ حیال ہم یک شریں چیزے۔ انسان گوں شریں حیالاں گوں شریں کارپد پیداک کنتیں، گوں ہرابیں حیالاں ہرابیں کارپد پیداک کنتیں۔ گڑا آ گڑمنج ءِ آماچ بیتیں، آئی ءِ دیما ہڑانک کاہنت اوشتاں، گڑا آ رونگراہ ءِ راہ آئی ءَ پرینیت، گڑا پمشکا آ پشت کپی۔ باز جوانیں گپ جت، باز وشی بوت۔ جی لالا جان، پرچا ہمے گونڈیں چک چہ ہمے پت ءِ ہمے مات ءِ کہ ہمے چکا ہما چلیم ءُ اشکر ءُ گڑاکو زرگا ءُ سگریٹ زرگا راجی، گڑا ادا چک شریں ادب نہ سکی۔ نہ سکی۔ بلے اے چک ہمے سمجھی کہ اے بھی سگریٹ ءُ چلیم، اے بھی شریں کار منی مات پت کنگ، من بھی کنیں گو۔ جی، جی۔ ادا چک ادب نہ سکی۔ نہ سکی، بالکل۔ لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے، منی نیمگا چہ منی گوہاروکانا گپڑے سلام سر بکاں۔ تو ہم سلامت باتے، تو پہ من نیک دعائی کت، ما پہ تو نیک دعائی کنیں کہ اللہ ترا ہم جان دراہ و صحت یاب و تندرست بکنت۔ مجتی ہست باتے گوں وتی ٹک و بولک، گوں وتی گوہاروکانی ہمراہیا، گوں وتی کہول ءِ ہمراہیا، گوں وتی مسترینانی ہمراہیا۔ وعلیکم السلام، سلامت باتے۔ جی، ہست باتے، ہست باتے۔ جنید نور شاہی تمپی۔ ما گوں شعیب ءَ کنیکٹ اتاں، پدا من دگہ نیمگے شتاں، پدا گوں نازش ءَ کنیکٹ بوتاں۔ و نازش ءَ را ما گوشت کہ ما قصہ ءَ ترا گوشیں، ما قصہ ہم گوشیں۔ بلے ما احسان اللہ آسکانی ءَ را گوشگ ءَ اتاں کہ کرکٹ، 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 ماشاءاللہ۔ نیلاں مرچی۔ جی، السلام علیکم حیدر جان۔ وعلیکم السلام، واجہ تو بڈے وشے برابرے؟ بڑے ہیر میرے وش کتا اللہ۔ اللہ وش بکنا سر۔ جی، تو چون ئے؟ تئی طبیعت گوں تو چی حال احوال ایں؟ الحمدللہ سر، خیر خیریت برابر ہے، بزرگانی دعا ہے۔ آہاں، مرچی تو چی وارت سوارگا؟ صبح تو زانے ککڑاں داشتیں۔ ہمے ککڑے خراب کنا، اے ککڑ پدا باز نادراہی کاری، ہمے ککڑ باز بیماری کارگ ایں۔ بلے مردم مجبور ایں۔ آ، ارزان ترین، ارزان ترین گوشت ہمیش ایں۔ ماہیگیں گورے ماہیگیں، آئی ءِ نیاد سہبی من زرتگا گوشی 2000 کلداریں، کاشکیں ماہی گوشی 300 کلداریں من زرت۔ او دگہ چے بگوشاں؟ ٹماٹر ءِ نیاد دو روچیں پدا بڑتا 150 و 200 ءِ قریب آتکا۔ پیماز ہم ہمے حسابا گیشی بوتا۔ نوں اے سجیں چیز کہ بڑاں گڑا سبزی ہر رو مردم دل ہم نہ گوشی، سبزی پدا اگاں تو بکنے ہوں تئی واسطہ فائدگیں، بلے جسم ءِ واسطہ، بلے چوک نہ وراں۔ جی، جی۔ ہست باتے، زندگ باتے۔ ادب ءِ بارہ اگہ دو دانک بگوشے گڑا حیدر جان چی بندیں؟ ادب ءِ بارہ اولی گپ واجہ ہاں۔ جی۔ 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 جی ہاں، جی ہاں۔ جی، بالکل۔ آئی چکاں بچار، آہانی رہبند ءَ بچار، آہانی مہر ءَ پدا بچار۔ انوں ما وتی براتے گوما شریں گپ جنگ ءَ تیار نہ ایں۔ وجہ چے ایں؟ من نہ سکتا۔ ما وتی پتی ء ماتی ء گوما گوں نیادی ء شریں دیوانی ء تیار نہ ایں، پرچا کہ ما ادب نہ سکتا۔ ما وتی ناکوزتکے ء گوما نندگ و دیوان کنگ ء تیار نہ ایں، وہدے کہ ہما ناکوزتکے مئے تب ء کہ ما اے گوما نندیں، آ کہ مئے تب ء نہ ایں، ما وتی سرا مک کنیں رویں کہ بھئی ایشی پورا 80 سر۔ ہاں۔ جی ہاں، جی ہاں۔ بہرحال، لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، دیوان ء تہا جڑگے و لہتیں گپانی درشانگے۔ ہست باتے، ہست باتے، ہست باتے۔ زندگ باتے شما درہا۔ مارا باز وشی بی کہ مئے گوشداروکاں ہم تو مئے گوما ہمراہداری کناں، بلے ما رویں پدا احسان اللہ آسکانی نیمگا کہ احسان اللہ آسکانی گوشگا ما ٹی وی ہم چارگا ہوں، ما ریڈیو ہم گوشدارگا ہوں۔ نو ریڈیو گوشدارگا اے بچا ریڈیو آ، آئی گوش گو ریڈیو آ ہاں۔ بلے چم ء گوں ہما مومنٹ آں، پرچہ کہ چانسز آف اکورنس شش آں، شش بال دور بی، ہرچ بال کہ استے چکا نہ بی، ہرچ بال آؤٹ نہ بی، ہرچ بال بیٹ ہم نہ بی۔ نو ایشیان توکا مختلفیں ہما چے کہانتے، موومنٹ کہانتے، انگریزی ء گوشنتے، بزاں بہر کہانتے، سیگمنٹ گوشنتے، موومنٹ گوشنتے یا بہر گوشنتے بلوچی ء۔ گڑا اے کہانتے۔ نوں پمیشکا تو ارزانی ء اگاں فلمے بہ بی، تے دل نہ گوشی من ریڈیو گوش بداریں۔ اگاں سوتے بہ بی، تے دل نہ گوشی من ریڈیو گوش بداریں۔ ڈرامہ بہ بی، تے دل نہ گوشی من ریڈیو گوش بداریں۔ کرکٹ بہ بی، تے دل گوشی من ریڈیو گوش بداریں۔ پرچہ کہ کرکٹ ء ٹی وی ء چارگ گوں ریڈیو ء گوش ء چہ گوش دارگ، گڑا اے دوئینانی ہمسنگی باز جوانیں رنگے است انت۔ است بات احسان اللہ آسکانی، بلے چونکہ ما بانک نازش ء گوشگ ء اتاں کہ قصہ ء جناں، قصہ کناں، قصہ کاراں قصہ کت، ما گوش نہ کت، دیہ و بلائی قصہ بوت، ما ہچ نہ مرت۔ جی، منظور گوشے، بلے منظور بسمل گوشے۔ انچو کہ ما گپا اتیں کہ یک چاتی ء توکا یک نفسیات ء پروفیسرے 25 شادو، شادی دور دنت۔ 25 شادی گوں شادوہاں دور دنت و اشانی سربرا آپ پریچی۔ بزاں چو آپش جاں۔ آپش کہ جاں، گڑا اے شادو ہمدا زکراں یکے دا چیر داں وتارا کہ آودا تر چیر داں۔ گڑا نوں اے چاری کہ معاملہ گڑبڑ۔ پدا 25 شادو پدا چاتے توکا ہاں، گڑا یک سیڑھی یے ہمدا چاتے توکا ایر کاں۔ ہمے چاتے سیڑھیانی سرا لہتیں موز ایر، نہ، بلکن لہتیں موز لونجان کاں، لونجان کاں۔ گڑا اے کاہاں شادو موز ء شوقین ایں، شادی۔ گڑا اے کہ آپ پریچی اے سیٹ بندا موزاں گراں، موزاں ورگا لگاں۔ آ چاراں کہ مئے واسطہ ایں۔ گڑا پدا نوں چون کاں، پدا سیڑھی یے جاں۔ سیڑھی یے جاں، نوں شادیگاں گوشی۔ شادیگاں آپ پریچی، شادوان آپ پریچی، بزاں ہور کاہانی سرا۔ آپا چی آئی را کنتیں، آپا چی آئی را توری۔ و اے قصہ ہم باز مشہور انت، دگہ وہدے دگہ روچی کارن۔ بلے نوں بیت اے ڈول کہ اے آپاں کہ پریچی گڑا اے نزاناں کہ مارا کجا اے۔ پدا ہمدا زکراں گنداں سیڑھی یے، اگاں سیڑھی ء سر بہ کپاں، اے سیڑھی مئے واسطہ، پرچہ کہ اے ہما شادواں اے نزانت اشاں۔ اے شادواں نزانت۔ گڑا اے شادو کشگ باں، ایشانی جاگہ دگہ شادو کہ آرگ بیتیں، گڑا آ شادو بزاں تجربہ کاراں۔ ہمے شادوانی ہمراہی ء دگہ شادو آرگ بیتیں، گڑا شادی، گڑا آ کہ تجربہ کاراں، آہاں کہ تجربہ کتا، آہاں کہ استیں ماحول کریئیٹ کتا، اے کہ ایشانا اے 25 و 25، ایشانا پدا آپ پر ریچے، گڑا اے شادیک چون کناں؟ شادیک کہ استیں ہمے کہ تجربہ کاراں اے سیڑھی ء سرا سر کپنت و ڈنا دراہگا بندات کناں۔ نوں آ کہ پیسریگیں تہا نہ دیتگا، آہاں تجربہ نیستا، گڑا آ ہم تئی ماحول ء چہ اثر زرت، تئی چاگرد ء چہ اثر زرت، گڑا ہمے سان و اثرانی سبب ء اے ہم ڈن ء در اتکاں۔ نوں ادا چہ نفسیات ء زانگ ء کہ بھئی اے بزاں شر نندے شر بادشاہ، دیگ نندے سیاہ بادشاہ۔ اے قصہ مقصد ہمیش ات۔ نوں ادا چہ زانگ بی بانک نازش وتی جاگہ اتفاق ات کہ شیخ سعدی ء من زاناں چون چہ وڑ شعور است بوتا و آئی سے کہ تا 2 منٹ پش کپتگاں۔ وہد بوتا ہلاس و مئے گوں شمئے ہمسنگی گوں یک اداروکی وہدے ء بوت، ما سرپد باں و ما لوٹیں کہ گیشاں چہ گیش گوں شما گپ بجنیں، بلے وہد یک بالوے کہ بال کنت روت پہ وتی منزل ء، نوں آ نچارے ہرچی پہ وہد بیتے، بے وہد ء ہچ نہ بیتے۔ است باتے، شما کل سلامت باتے، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔